أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. وإذا السلام على من أصحابتي ولا له كتشن الكدقاق أدل حشدة سود وهذا إله أيام حطل مرق له هذا نقول كل مية قف قصة يقول سب أجن سبسكرايب إيه ساري وقصود وينا وأنا كاجم هاد علينا برشون أكسن مقعي وأنا عيمة ولا لي هور إلي تشوق دمانتين إذا كو إسكو طوبن من ما أنت صوب لعب إلها ما أنت إلي سهل جماعي ولا لي ألوان قولي سنينا وأنا كمات سنتين جزاكم الله خيرا. كلمة الله هي العليا إن شاء الله شير دراي ولا لي المقالد أنسوق اليوم لايك تمد اللي جرسيني سا كومنتي ديني إيسا قورا قلبية دو ناكسنا إن شاء الله مقالك إنان هوري أقود غالان رباها دويلة إراه مقالي رو غابان أيان ربا إنان عاو إذن لوا داقو نحانا كهدل ربا أسد حاجيو برنامج آن كسو داوضي وآنا نو أركن إن معناها برنامج مركز بلشدو وحزو قد بنايو أنفعاي وصنحين لغاية أبطلان يرنمو جوكين قصل وإسكا نورمال وإسكا عادي مركز قاركي تتكويلة تحت جيسا برنامجي نو عان إيه وصو جليا oo dad in la daboolo dhahay qaso dhaxsaar qofkaas dad badan way ka sii koobiyeeyaan muqaalkayga marka uu qabilsanaan doona insha Allah hooyooyinka halkaas fadhiya ay u jeedaan kulligood inay hooyihiin in kalma garanay laakiin hoosha waxay ku mitalooyin inay hooyo ay yihiin oo hal wiil oo sagaal jir ah la dhahay marka macnaha amiru wareysana amiru qurux wiilkaas hooyadiis kasoo dhaxsaar muxuu ahaay hooyooyinkan meesha fadhiyo marka action kasta oo wiilka uu ku hooyadiis ay ku ogaan karto yiraadinaysa oo waxyaabo fara badan xataa asadka uu ka siinayo optionadii markaas ay sameey lahayd oo wanaagsaneen inta muqaalka igu kaliftay inaan soo sameeyane macnaha arintaas ha 123 ka ah hooyoyinkaasna inaan la hadlo asad xajiyowna aan la hadlo bulshada daawanaysan aan la hadlo oo aan idaaho inaan iscelino waxyaabaha xun wixii markaas dhaw suluug macnaha akhlaaqda wanaaga diinta dhaqanka meel uga dhacayna inaan niraaho waxaas ma wanaagsano adoo isdhaysi dadka qosolsi adoo isdhaysi muxuu ahaay waxaan wax yaro been ahoo daqiiqooyin kaliya soconaayo waaye laakiin beenta ilaahay aad u xarimay wax wanaagsanna ma ah barnaamijku idil been ku saabsan yahay in hooyooyinkaas ay isqarinayeen kadibna la rabo mid kasta inay tiraaha aniga hooyadii wiilka dhashaan ahay ayagana waan la hadli doonaa waxaan waan la hadli doonaa asad xaajiyow marka barnaamijyadan waxaa sameeyay dadkan cadaanka ahee wadamadan aan degannahay yay horta asal ahaan wax kasta oo horta aan diin iyo dhaqan iyo wax wanaagsan oo aan ku lahayn raad halkaana ka imaadaan meelahan dadkan cadaanka ka yimaadeen ilaa dad xuduud lahoo diin ay xakamaysan ma aha waxay arkaan oo niyadooda ku soo dhacbo inay sameeyaan ay jecel yihiin qofka soomaaliyeed marka diin islaam dhaqan soomaalinimada dadka wax soo gudbinaysid waa inaad dhinac kasta ka fiirisaa oo barnaamijka aad soo gudbinaysid dadka aad usoo gudbinaysid iyo bulshada kugu xiran muxuu ahaay wax ay aaminsan yihiin waxaan ama wax ay ku kici karaan ma tahay waa in aad looga feejignaadaa oo markii aad wax soo aragtidba inaad la soo urudido dadkii bulshada aad usoo bandhigtid waxyaabo fara badan oo maalin maalinta ka dambeysa in badan oo waxaan wax kaleenta uu sameynayo dadka daawanaya marka waxaa la rabaa inay wax ay ku arkaan oo markaas aan diintu u wanaagsaneen asi dhalinyaranimadiis u wanaagsaneen aan loogu qoslin oo aan la dhihin baahi gaar ahaaneed uu qabaaye khalaas kan loo soo geli wax ma dhibayso sababto shaydaan iyo nafaa ku xiriirto biri mid kasii xun uu raadina biri mid kasii xun uu raadina wuxuu ka keenaa dadkan cadaanka oo wax uu asi maskaxdiisa kasoo alifi ma ah markuu cadaanka ka keeno wuu soo gelina waxaa marka dhibaato ah dad fara badanaa ku xiran waxaa kaleentoo jiro saameyn fara badan inuu bulshada dhexdeeda ku leeyahay 30 qofood 40 qofood barnaamijyada uu soo sameeyo oo koobi ahay soo sameeyaan asi cadaanku kasoo koobiyeeyaa uu keena ayagana idiyo kale iyo meelay wax ka raadsadaan iyo sida wax usoo baaraya oo dadka cadaanka uga soo raadinaya jaanis iyo waqti uma hayaan asay ka arkayeen dhab way koobiyeynayeen ayagana way soo dhigaan hadda asaga cunug yaruu ku sameynayaa oo wuxuu dhaha macnaha hooyooyinkan dhabtuu uga fadhiisan karaa afka uu ka dhunkan karaa indhashareer u xiran wax ma ka dhibaya macnaha wiilkoodii camal leewa wax la yidhaha wiilkoodii camal leewa ma jirto wiilkan hal hooyo dhashay hooyada dhashay laftirkeeda inuu afka ka dhunkado in bulshada dhexdeeda afka ka dhunka dhunka la yiraaho wax wanaagsan ma aha marka insha Allah muuqaalka kooga horo aan kasoo daawaday
وبقوي يا إذا لو ذاقي دونا قف كسته يقول عصب ومعناها جرالك عن سبسكرايب إيه سارن حن كل يا هاي إسبرنا كوي ورا إصابرة وحن أحي قف نعيمة ما قاعد لي راهو كنت أنا كحشونين حق أنا كحشونين كعب سنين وحي إلهي أن كل رالجلينا هاي إت أن معناها أن لها تلو قف كاس دي أسوق يتد أرمو كاح معضة مجرد وحن أركع إحن إن ريبة وحن أركع في عن إن كوس عبتمو كلير وحي موقضو أنت أسوا أنت كسوق عايز تدك نعيمة في يوسف كوريادينا نعيمة له كنا كوريادينا قف والب أنت وفهمك أو قاعد برنامج ده أسوق لنا اللي تدك وكل جرات وكل عقل وكمحو هاي وكل أكيو مارك برنامج حالة أسوق لي هم بلي عندي رأي تقول استي ومعناها دول نما ذي جبنا نما يدوي وح والب يقان يا وحي هاي أنا أكو شيء قارة هلعي دبكو كاري محو دبكو كاري كرا أنا وحي رن من أردت ده حرق أهان من أفكارته ده حرق أهان ما عندنا ربع أن تجاري كرين ما عندي رمت أن أوجد رمت أن كنت عدين كرين عندي حمان أن أوجد جيد أن لي كرين وحنتهين ها هو يقول لي أرايا وحيرت أني ترى بوري أقول عارفة كهر وحال جارة وعارفة أنت هذا دين إن أنا ذي فيس ونسي جس كود دارت لا قدها أفرت قشنك الباب كبنانك أكقادت الماء أقبيس جا كذا وسخ بنانك إسك جيز كاس أتكتب أترى بوري أقول عارفة ها مال وسق أوريسان شعر مال نظيف أو معناها دكتور إيه هر مرانا شعر ما أنا خمت كهل اللي كرنا عدي عن ربع عندي كرين عدا سن تاجر صناعة هم بليو إن ده ما أنت سومالي هو جامين أيو أدين كان أدين كان حركنا والله ليه لو إنه جامية أنت صدق أكح مات والله أنت عن صو وضو أن كهذا اللي دانو أن مسلسل كسر اللي دانا كسيف ربنا هذا مرك إيه القبوع عذاب تقل ما كتري مكورة نالة هنا محو هاي مقالة مرك داوت هذه أي كل ما حتى روكا إسكت إلا إذا ريبي كرتيد مجرت إن شاء الله مقالة أدين سيدينا والله ليه داو شوعان وحانا هاي هويدا لشي ريان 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 مقعي قنوة أنيسة محمد أبو بكر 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 أنت أقول أشي؟ كيا كيا ما أقول لك ريان؟ كيا ما أقول لك؟ يا؟ اوكي انت قرات هاي مع سعوديه اوكي واي سعوديه لين هداو ده ما يا اوكي هو اصرن شي بس اصرن تو كوشي وا اوكي بوسك امين هدا جوجلا اني وحيرك فهم لا او اريان او تر لا وحاس ما كو بنايه مسخخدا كشخيسي قشم كسينا اه ما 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 مسمي كران ا شيك بو ورت دمان ورت وا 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 ودا دل كران ريان سدو كلا بوسك بيل كود ما او جوغا هدا ها marka option kan kala waan amir ka saacida oo ay ku fahmi karto wax waa in ريان hooyadii macuusiyo wiliban afka bisinko okay waxa samay kartaa leeda dabta inuu ku fadhiistaan dabta inuu ku fadhiistaan caadi buu fadhiisan karaa wee hal hal uu hor fadhiiso dabta hooyada ku fadhiiso واو نمبر 2 اي او شكيساي اني دشاي ريان اما ريان ويديسا نمبر 2 اي او شكيساي اديك ما كولتاي امير مرعسنتاي جانس كل مكسينا مسمير وكدغنتاي ايه ايه وكدغنتاي ريان ويديسا وا نمبر 2 يس وا او ماي جاد والله لو اسمع صاحبي أو أنا برتو ما مس أنا خلدوي. أذا خلدوي ست. وا. وا. أجوني دا يا ما. أجوني دا يا. رنتي سمع. وها وري أنا بخلد قال وفهم. نمبر كم واحد هذا؟ نمبر ون. آه. نمبر أسا فيك صح سبب. والله ملا وعي خصتني هو دا. أوكي. هاي دا هذا نمبر ون تاعي. ودوا وأفك شو مي. أوكي. أفك شو مي.
أفكا أفكا أفكا. أوكي. ماي ماي. يا أمير بابو عدالك ها تون أفكا كشم تسكوا أخي مينك تون أفكا كشمي يا أفكا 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 ريان وذتاية وابنتا ونمبر تو معهن نمبر ون أي نخو كرتا أي الله خيانة أوريدي المهم وان نمبر تو واو عريف وعمر كل الله يا سلام جبا وحان فيلا موقعك إنا داوتين حان دكرة لقلينا مركو صوغة لاي هو ينك مقعيد إشيغا ين ميوزيكا سار مركا مقعيد مركا وحان أقود الله إنا إذي مقلسيو بنت أي إنتا سوكبلوت إيكو هاد لاي ينو أبتر أيغا أي لهين واتلابدو كوباد برنامج كأسد حاجيو أسا وطو أحرنت أمير وحدها إنها كسر إحساس الدت كان على ربعه وجديد قبلها مرك يسوق جلايين مرك حكوب اللعبة يمتكست إنه إيه يسوق وحال إدها أن يسمح مع أبوك أن يسمح مع أبوك معناه مقعيدي وده شيء جناين إنه مقعاس لوضعه بنت وهو الرئيس هو يين كل عين تاسئه مثل بعد دت بدن مرك يكدعون عين أو سامن أكل هذا هاي دت لحد وده إن أستان أستا هذا كل بيجي لقى قاتو waxaan dadkan mar hore aan sameeynin adi ay ka bartaan ay sameeyaan oo koow yahay hunter oo kiye oo babajay way farabadan yihiin babajay bruu wuxuu keenaa niman qangaar ah oo gir laho ilma ahaan hadhow oo inaan dhunko $25 qaado wax ma ka dhibeyso waa la wadeey marka wada markii laga dhigo dambigaas dhinaca ka yelanaysa oo wixii adaa bulshada Soomaaliyeed ee aan la garaneyn soo dhax dhigtay wax fiican ma aha marka asid inuu ka feejignaado maadaama dad dhexdooda saameen aad u weyn uu ku leeyahay wixii aad soo gelinaysid inaad aad iyo aad uga fikirtid aaday muhiim u tahay gabdha waaweyn inima waaweyn hadhow intii la isu keeno ala dhaha ilmo waaye ha is dhudhunkadaan ha isku dhaxyaacaano marka taasko waaye mid labaad beenta yaa u baneeyay qofkan islaamka ah xijaaban cabsida ilaahay u soo xijaabtay inuu been dadka u soo gudbiyo fool xun waaye sharciga islaamkana beenta wax cayaar ma ahan dunuubaha waaweyn ayay macnaha ay ku jirtaa sidaas daraadeed barnaamijkan aad la u fududaaday ilmaha yar waxa la baraa been wax fara badan ay ku hadlaayeen oo hooyoyinkii inay marna ay hooyada dhashay xataa si rasmi ah ay u inkireysay cunuga marka leentay dhayso intay ku dhashay Kenya ku dhashay asagana u dhahay Saudi-gaan ku dhashay wax badan oo khilaafaad oo fara badan oo shariicada Islaamka dhinac uga leexanayo ayaa halkaas ka buuxi oo aan wanaagsaneen okay markii macnaha su'aal ahaan dadka la rabo in la fasahaadiyo wax kasto way faafoyin dad badan oo fasahaad wada jiro oo dadkan maanta barnaamijyadan asalkeeda iska leh wax kasto akhlaaq xuma wax kasto muxuu ahaa fidna waa la faafinayaa fidnadana si waxay ku socotaa emergency oo degdeg ah oo qof walba tuuladu joogo ayay ugu tagaysaa wax walba marka barnaamijka aad soo gudbinaysid iyo muqaalada iyo channelka aad maamushid ka baxay wallahi in laga fiirsado aad ay muhiim u tahay oo sababtoo ah hawadaada inay ku raacdo naftaada ay ku raacdo dadkii tusaale ahaan beenta iyo akhlaaqdi oo kala hada way sii badanaysa maxaa keenaya inay sii badato mihnaday noqoto oo qofkii xifadii uu ku shaqatay lahaa lacagtaas qaado beentaas sheeg oo fududa shaqo marab inuu barto xirfad marab inuu barto marab inuu macuu ahaa in shaqeesto hal aray been sheeg intaan lacag ka qaado taas waxay keenaysaa marka inay beentii ay sii badato aqlaaqdii ay sii badato qofkii mihnadii uu u soo dheelman lahaa uu ku shaqeysan lahaayba inay noqoto beentii marka walaalayaal wax qaarkood in laga digtoonaado aaday muhiim u tahay beenu hawaaska iyo macuu ahaa in qutila alqarasun yiri ilaahay macnaha qutila alqarasun dadka beenu hawaasi iyo waxaas oo dhan iyo shaqo ka dhigta ama ku shaqeesto ama ku hadlo wax wanaagsan ma sidoo kale dadka isku daya macnaha inay dadka ka farxiyaan ka qosolsiyaan waylun lilladhi hadiiska rasuulku sallallahu alayhi wasallam macnaha waylun lilladhi yuhdisu bil hadiis macnaha halaag wuxuu usugnaaday dadka maanta dhan ama qofka ka sheekeynayo sheeko been ah si macnaha liyudhika bihi alqawm qawm uga qosolsiyo
برنامج كاس انت دقيقة وصعد معناها انت صدد ضدك كحيرا يا فيرسنيسو ويوضقوا سلايين شيكا نورمال عادي اللي قدقنوها لكن دامج كالانت وحمبارسين يهي وبيانتا ودنوبتا انا لقى فيرسنينين ولقى فيجنانينين هذه هلس قطهي وحنتهي مرقى والله عليها يعني ان شاء الله وحماش اسكو قمايو وكو قلد مايو نحو هاي تربية دي هدو المها عنو قان بوك عطواي سؤال هل ورسان هاي يوحا ان هو ينك ايكو جوابين ماشي وفقليا كوب جوية المعايير وحدن بيقو ماشي كليه مجد وعلا كان رالي اهانشا هوي دي سون كويمي او نمبر لابقف كحيرن وهوي دي سيدا اركيسين او انت بدن مقالك وان صجري معهاني معناها انكرادة ماشي ايكو رشاي عنو قابيهيز وحكستو حكشيه يسابين إلا السي لو أقول سنوايو سو قلط وحرام معه ها إن الله إن الله لا يهدي من هو مصرف كذاب ويري إلهي والله ليا أنت دينتي إسلام كي لا شيكتو وقفك ويرا أنا دين إسلام أمين سنة حبا وكو قرب وضن أنا قط واحد من مركز نورمال عادي قالس كقصر ويالي كفتن ليا لقى وضع محو هاي إن بنت وعلى حرم وإن كان مازحا سومين معناه بنت وحرام هدي أي تاي حتى مت كفتن أهو لو شيكي سنايو إن لو قصقص لاي نبكو وين ماشي كدعي وحياتها مركة أفكا كدنك أبشي ندي هورا يوحي هورا نو ويكو قران ويس معنى انحرافي السلوك أغلاق دي ولو ريجينا يا ماشي كموقر أسد حاجي وحودا مركة دي أدي آن أهاي أنيقا إن سلو وهلو وأبشينا إيه وان سميلا هاي قش مكسية أيو لي قش كان كسينا يكو وحاكي أفكا كدنك وقال هدي آد إن هو يدي استحي من هوايا ذا هدي أي تعرف كم وعري كرتا ويل شو هذا عمل له واي معها عنو كان قف كست مدلين معك استوماش بس مدلين عنو كان هل هوايا شيء هواي دي سوى جار أي أوت يعني كل وقت يسوى ذا فلسطين ما قع أي صلاهين أي وذا شيكتان اسوى ذا قريان برنامج كي نورمال عادي لقى ديكو ليراه جست والو قصلو ياله قلط واحد حديث كسر رسولك أيو صاق على قفك وصلى الله عليه وسلم ويل للذي يحدث بالحديث هلاك وحي أصبنا هذه معناها كي كشيكينا اي ان بنت ليضحك به القوم قوم سوء قصل سيو ويل له ويل له سوما اهن والله يا رب دين تعالى برتو ان شاء الله هديك لو حليا حتى مرك قاركت وكوحي جي افكا هدي اتليه كرين وليا افشن كلا بعض حقيقة كرتا نبت اوغف ليس ومعناها ان عنو قاس سقال جروي ماشي تربية قانجارك وقت يوصوك قلاي قانجارك سومالي بحيس وان صدو سن انكو قانجارا سجال سنة طوان سنة كو يتولوي طوان عنو جمكو صاجره وحواي وقت قاس قبلها لا أشي حتى إنه ولا سيحد الله ما أقول هو يوين إسلامات أو أدلين ربط كفر ديسو أفكا قبلنكو وحو سمينا يولن أجيدين لكن وعنو كله قامين هاي تربية قلدان على سينا محو هاي إن وضاد يولن على قلدا إن وحالة برا هدو إنو وحان عادة كريك هدي هدو إسكول كو كلان دو حان أكو سمي هو هيدو حالة يولا إني قرع ميس أيدي دونتو واو وحان محو سمي ها هذا واي إنه جوحي ما أنت أقصد زي ستوحي أبرق وجوحي جستوحي صادم بقى وجوحي جد أسد حاجيو ولي عبا ما نقولين ما كوا القبة واحد دامج ككلانت أو المحك سو جاري دونه قف كوالد كو المحك على مرك أسأل رواي إنه كيف يرصدوا يراه واحد محقق هو إنه جاي هذا وجا إيمان دون إن هدي هذا أكلكتو من ذكلا در واحد كستو معناها ودرامه أو نوع عصو كلانت أول بهاي واقو أكله أول بأبو واقو أكله أذن أوجين إنه سمي إلمي وكسي الحكورة بينا أفضل ذيس إن تربية بوك مذو هاجلين ويسا إن معناها إن وضد الصح هذا سارين والدين تأخر كود وحيا بقى أي أفضل ذيس تانا جرو ولا ليا لو إلهي كعب صدا واحد أنت سمي نيسان وحفي عن معها إن كينيو أو أنكود عليت كينيو كوش أسمع حدا أن سعيد عن كوش إسلام مركي هرو معناها عنك مركي قاركد مكي هذا القدر يكون هذا ونحا مركا أسدو إنا تراهيد أفكا كشومي هو يدي كوبادو كشومينا مدلين أفكا كرنكو لها كل وقت دبتو عنوك ككرة هذا هو يدي لبعض أفكا كرنكو هو يدي لشي حتى إنو أفكا كرنكو قلط واياق وحيا أفر ربضان وقلضان ووحاجرا عنوك ساعد يوكسي فكرة حتى ساعة 12 أولا معناها هبيني موال ساعة 12 لحسا هبيني موال een muqaalka insha Allah walaal yar inta saan ugu talgalinaan in kula wadaago aan soo gudbiyo een waxa soo kalento waalidadii aad tahay sameen leh insha Allah inaan is anaanno inaan isu tilmaano inaan wixii xun iska reebno
إن واحد من أكسن إسفرنا وحكجرا إن أنا هاي أمد النبي محمد صلى الله عليه وسلم تدك دعوانا أنا معناها أنا لوجس أتمنو مرق خارك دمكو سنبر رحب أذن واي شيطانا كحريرو نفا كحريرتو ليره أسد هاي وحن وقسيسو قويسا وحفي عن معه هذا لن يردي وقلنا عمنو عاس أبضا طيب إني وحن أن دين تودي يرقم كود أن قابل سنين أي سوق بيان معهن وحكال معهن وحكال ماضي إني محسوسار مسكح دي كشقيسيان وحكال ولو باهن والله أسد وحبضن ولو باهن ومد أكوه قامين كروفر بضنا جرا مارك وفرصته اللي قفا إيديستو إنا الإسقابينو لسو أرورونين أركتي ديوارن أول لهين قلاس يوتيوب لها كوسو أرور أرنت إن معناها إن إنتو هذا ما أنت أو محو هاي هرمودك أو غطق فربضان أي داوناين جانس نو إياش إنا قلن يربضان أي هنطان ولا ليالو وحا عددت كان أسو قبينيسين وحي إذن كبرتان وحا أغانيسين إنا دنبكو يلنيسين تدوا وين أو معناها أن قلن يرأيهن يا إنتا إذن كود دايدان وحا أي صوصة ميان أيغن أيغن كفير سنيني أسد مسميها أنا ما صوصة ميانا دادا لصو دادا لصو حينا خلاص والي استحق لنا قبليه إيه ويلش نمن واوين إناغ واوين هذا أسد عنو جير واوحان أوكيان لكن عنو جير وعلى مستقبل قفينو يا لأن المها يريكو أو هولها نقل لقصو درايو هلغي لالي برنامشي المات وعادي أو تبتن أيغ دحد ود عيالك وحاس أي سميناي أيضا بين أهين يا لسو قبين كرا أمدين أي داونيسا لكن وحب وحي كسي قصر بدنا رادينا وحب وحي كسي قصر بدنا رادينا هدو وحيابا حن حن وإلهينا رالك إيهن أيالو دعا مركا إن شاء الله حق ذي الله يهي ولا لها جنالك دقاق أدري حشيدي برنامج كاسا نعاو وطلق لي عنو قاس يران قنحي معناها هوية إن رشي ماشا فقلسو مسولية دي هوية نما أنكسو بحيني نوانكو أركي قبلك لأو أيغو عنو أي دلين شيغان أيو هاي واطلنا أيغو مركاس دات قن رمان إني كقصر سيان برنامج إن مرتي أيكو يهين وحلو عيار ما إن وادن دلين إنا تريد أنا ضلي إن أبتر آذان لهين أكو أبتر تيد وحلو عيار ما وحكستو أي ريستين قلبي قو سيئ لامد جرينا قلبي قو مذوبينا إن هل اسك إلالي إن رشارير سوحي رتيدو برنامج أسوف ريستيد إن وغانا ضلي هو إذي إن مغي عيغان وحال لها إن محوها هاي أني سمي أمينها أني سيد أني سمح مع أبوك كل ود أني سمح مع أبوك أني سمح مع أبوك أنت سامع وتلقى المقاك أنا قصو جب جبي وكل راضي أنت عاس يو نبت جليو وهل كل جاني إياه كنولو نلاش أدوني سيد السلام عليكم ورحمة الله وبركاته.